السلام علیکم دوستو، آج نئے ولاگ کے ساتھ محمد پرویز، یوٹیوب چینل راجن پور منڈا۔ تو آپ آج تمہارے کو دکھا رہے ہیں سبزی منڈی راجن پور کی۔ تو ہم جا رہے ہیں، اسی ٹائم نادرا دفتر کے ساتھ کھڑے ہیں۔ آج آپ کو سبزی منڈی دکھا رہے ہیں۔ تو ہم ابھی موٹر سائیکل نکال رہے ہیں، یہ ہمارا موٹر سائیکل کھڑا ہوا ہے، تو ابھی نکالیں گے انشاءاللہ۔ ہم جا رہے ہیں سبزی لینے کے لیے۔ اساں اڄ سبزی گھنݨ ویندے پئے، سبزی گھن تے اڄ ݙکھیسوں بھئی کیا کیا سبزی گھدی اسیں تے کیویں ساݙی راجن پور منڈی سستی ہے سبزی والی۔ اساں اڄ پڄ ڳیوں سبزی منڈی تے اے فروٹ وغیرہ ݙکھیندے پئے۔ تے اے ݙیکھو خوبصورت ماشاءاللہ۔ اے خوبصورت رکھن مالٹے وغیرہ۔ ماشاءاللہ راجن پور دی سبزی منڈی ہے۔ اساں تہاکوں سبزی منڈی ݙکھیندے پئے راجن پور دی۔ اے حال؟ ولاگ بݨاوݨ دا صرف کم۔ یا کیا کروں؟ ٹھیک ہے۔ ٹھیک۔ ماشاءاللہ سے دوست مل گئے، وہاں پہ کیا کر رہے ہیں، ولاگ میں بنا ہوا ہے۔ انہاں نے ݙیکھو سبزی کی وصل وغیرہ گھنسوں منڈی توں۔ اے ٹماٹر دے شاپر وغیرہ ہن۔ مٹر۔ اے راجن پور the market ہے، سبزی منڈی ہے سئیں۔ اے موسم تے مولی آئی رکھی ہے۔ ہاں، میرا اللہ۔ ہاں بھیا۔ اساں ویندے پیوں اپݨی دکان تے دوستو۔ اڄ تہاکوں اساں ہک بڑا حادثہ ݙکھیندے پیوں۔ اڳوں روڈ دے اتے حادثہ تھیا پئے خطرناک۔ ٹریکٹر آدھی تھیا پئے، ٹرالی کلٹی تھی پئی ہے گنے دی۔ تے او تہاکوں حادثہ ݙکھیندے پیوں اساں۔ تہاکوں حادثہ ݙکھیندے پیوں۔ اے ݙیکھو، اے ݙو آدھی ادھ تھئے پئن۔ بڑا استاد اظہر سݨا، ݙیہال پٹھان قہوہ کیویں پلیندے؟ موٹا تھئے آخر قہوہ چنڳا نہ پلیسے۔ کیویں حسین؟ قہوہ کیویں پیندا پئیں؟ چنڳا ہے قہوہ؟ ݙاڈھا چنڳا ہے۔ اے ݙیکھ، چٹا قہوہ پیندا ٻیٹھے، چٹا۔ ݙیکھ، تھی نہ چٹا ویندی، ہاں؟ بگا تھی نہ ویندی، ہاں، بشر۔ بشر، بگا تھی نہ ویندی۔ الا تے سہی یار، الا اور تے کجھ، کیا ہے یار؟ ݙیکھ، تیرے بندے شرمندے نے، کیا ہے؟ یار، ہݨ بگا تھی نہ ویندے۔ اساں ہݨ کشے دا آکھیا نہیں سے۔ یار، دوست الیندا نہیں کہندے، میں آکھیا بگا تھی نہ ویندی، مڑا تے میں الیندا نہیں ودے۔ چٹا پاݨی پیندا ٻیٹھے۔ کیا یار، کھلدا ٻیٹھے۔ استاد کہیں شاگرد رکھی کھڑی یار۔ کیا ہے یار؟ آپ تاں تکڑی، شاگرد ڈھیلے ڈھیلے رکھی ٻیٹھی، اورے ݙیکھ، شرمندے۔ توں اپݨی خیر من، میں تینوں بیل خاص تے کہنی یکے لائق ݙیساں۔ توں جتنا لکدی لک۔ توں چائے پیو۔ اچھا جی، اڄ بدل شدل کیوں آ ڳئے؟ خیر ہے؟ اڄ جھڑ چھڑ کیوں آ ڳئے؟ آیا نہ کر۔ شاگرد تیݙے ڈھلے نو، شاگرد تیݙے کھلدے نو، ݙیکھ۔ جھڑ پٹیندے پیو، کھنڈا ودے ولا کٹھا نہ تھی ونڄے، خیال کرے۔ بھائی جان، جھڑ پٹیا ودے، جوان آہدے نا، سر رات دا جھڑ چھڑ پٹیسوں۔ پٹیسو نا استاد؟ آیا۔ شاگرد دا سݨا، شاگرد پٹیسے وے؟ ہاں؟ کیا یار، ولاگ ہک ڳالھ ہی کرے نا بھئی، چھوڑ پٹیسوں بھئی۔ ولاگ بݨا، چنڳے چنڳے ولاگ بݨا۔ یار ݙیکھ، اللہ کوں دعا منگسوں، نماز پڑھسوں، اللہ پاک کرم کریسے، جھوڑ پٹی ویسے۔ کیویں سئیں؟ ایویں نا استاد، جھوڑ پٹی ویسے کہ نا؟ ویل he well ہوسے، اللہ پاک کرم کریسے، کوئی جھوڑ شوڑ پٹیسوں۔ اللہ کوں دعا منگسوں۔ دوستو، وݙی سیٹنگ کرݨ دا گدا۔ مریم نواز نے وݙے کم کریندی پئی گدا، راجن پور دے وچ، اے ݙیکھ۔ صفا ستھرائی، یہ وہ۔ صفائیاں تھیندیاں پن، صفائیاں۔ اے ݙیکھ۔ اے ݙیکھ، جی او جی۔ وݙے کم لکھی پئی ہے۔ ہاں استاد، کیا حال ہے؟ ٹھیک ودی؟ جا، ٹھیک ہے۔ جا، جا۔ ہاں، سݨیے۔ کیا صحیح؟ کیا ٹھیک ہو بیٹا؟ ہو؟ بس مریم نواز وݙے کم ݙکھائی پئی ہے۔ بہت بڑی صفائیاں، صفائیاں ݙیکھ، کیویں فوٹو لڳدا پئے ݙیکھ۔ صفائیاں ݙیکھ، کیویں تھیندیاں پئن، ہاں؟ بابا، وݙے خرچے کیتے ڳئے، ہاں؟ اے ݙیکھ، برش لڳدا وے، جھاڑو لڳدا وے، ہاں؟ جھاڑو مارݨ دی ضرورت کائنی۔ پکی ڳالھ ہے نا؟ گودا ظفر، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہی؟ سیٹ ہی؟ گودا کیا نہیں؟ مریم نواز کم ݙکھائی پئی، ہاں؟ برش مرش، صفائیاں ستھرائیاں، رنگ روغن ݙاڈھا کروی پئی، ہاں؟ ہاں۔ ݙے حال ہیلمٹ گھنی کہ نا؟ گھنی۔ ٻہوں سیفٹی ہے وی ساݙی، ہاں؟ بڑی سیفٹی ہے۔ اچھا، ٻہوں سارا کم کیتے، چنڳا سارا۔ ساݙی اپݨی انسان واسطے کیا ناں سیفٹی ہے نا؟ سیفٹی ہے، ساݙی سیفٹی ہے۔ ہاں، ماشاءاللہ۔ جی، جی۔ جی ہاں، سئیں۔ ݙے حال استاد، کیا حال ہے تیرا؟ اللہ دی رحمت، دعا۔ چوکھا سما ݙیہاڑ کر ویندی۔ اچھا، چلو، ماشاءاللہ، روزی لڳ ویندی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙے حال، ہیلمٹ گھنی ڳئے نا؟ اچھا، ٹرݨ والا ہے تہاݙا کم۔ جی، جی۔ ساݙا گودا آ ڳئے سی، گودا۔ میں آ سݨیا، کیا حال ہے تیرا؟ اوئے، کݙے بھڄی ہاں؟ یعنی میرے کو اپنا یہ کہ وہ بناؤ۔ لکایا ہوا ہے، کیا چھپا ہے؟ کیا لکائی ودی ہے؟ ہاں؟ ݙکھا ݙے سئیں، کیا لکائی ودی؟ جیب وچ تے گاݙی یار، ساکوں تاں پتہ لڳے۔ کیا لکائی ودی؟ یار پٹھان، آپ پٹھان کیا چاہ گیا یار؟ آ ڳئی یار، پٹھان کیا چاہ؟ کیا لکائی ودی یار، پٹھان کیا چاہ؟ ہوں کو سکھدا آ۔ آج پٹھان کیا لکائی ودی ہے؟ ݙس، ݙس، قسم خدا دی تیکوں ݙساں۔ قمیض اوپر کرو، اس کو دکھا دو یہ کیا ہے۔ یہ دیکھ، چھپایا ہوا ہے پٹھان نے یار۔ ہاں، یہ اصل بات۔ ادا جائے ماکھی گھنݨی ہووے، ہیں پٹھان کوں ݙیکھ گھنو، پٹھان ماکھی، دیسی ماکھی، اصل وچیندا رہنے ماکھی، دیسی ماکھی وچیندا رہنے۔ ہاں خان، دیسی ماکھی ہے نا؟ ہائے ہائے، پٹھان تھک پئی ہے۔ ماڑا تھک پئی، کاوا وچیندی ودی، ہاں۔